خبر شامل ڪيون ٿا ڪراچي بيورو چيف محمد سليم ميمڻ جي رپورٽ موجب پاڪستان نيشنل پارٽي پارليامينٽرين جي مرڪزي general secretary advocate Syed Mahmood Hussain Shah ۽ Shahid Hussain جي اڳواڻي ۾ هڪ اهم مشاورتي اجلاس ڪوٺايو ويو. اجلاس سنڌ صوبي جي جنرل سيڪريٽري قمر نعيم جي رهائشگاهه تي منعقد ڪيو ويو. اجلاس ۾ تعليمي ۽ سماجي خدمتون سرانجام ڏيندڙ شخصيت عالم شير اعواڻ کي سنڌ صوبي جو سينئر نائب صدر ۽ ظهير احمد ميمڻ کي اطلاعات سيڪريٽري سنڌ ۽ سيد محب الله شاهه کي ضلعي ملير جو صدر منتخب ٿيڻ جو اعلان ڪيو ويو. ان موقعي تي سيد معراج حسين شاهه ۽ عزيز خان يوسفزئي پڻ موجود هيا. مشاورتي اجلاس ۾ مرڪزي general secretary advocate Syed Mahmood Hussain Shah چيو ته پاڪستان نيشنل پارليامينٽرين ملڪ جي استحڪام لاء غربت ۽ جهالت کي ختم ڪرڻ لاء ڀرپور جدوجهد ڪندي، ان حوالي سان پارٽي قيادت پوري ملڪ جو دورو ڪندي ۽ پارٽي منشور بابت آگاهي ڏني ويندي. عالم شير اعواڻ ۽ ظهير احمد ميمڻ جو چوڻ هيو ته اسان کي پارٽيء طرفان جيڪا ذميواري ڏني وئي آهي، اسان شڪر گذار آهيون، پارٽي قائدين جا جن اسان تي اعتماد ڪري اسان کي عزت، مان ۽ عهدي سان نوازيو، اسان جلد ڪراچي کان ڪشمور تائين ميمبر شپ جو سلسلو شروع ڪنداسين، اسان جو عزم خوشحالي، عوام جي عزت نفس جي بحالي ۽ ڪرپشن کي ختم ڪرڻ ۽ ڪرپٽ حڪمرانن کي سزا ڏيڻ، بيروزگاري ختم ڪرڻ، شفارسي سسٽم ختم ڪري تعليم جي معيار کي بهتر ڪبو ته جيئن هر نوجوان پنهنجي قابليت سان اڳتي وڌي، اسان جي پارٽي خوشحالي لاء اسان پرعزم جدوجهد تي يقين رکي ٿي، ان موقعي تي صوبائي جنرل سيڪريٽري قمر نعيم شاندار ڊنر جو اهتمام ڪيو.